Bismillahirrahmanirrahim. Vel mudaafu yelhaquhu'l idgam. Mudaaf lehqê wê dibe idgam. İdgam ji mudaafê de tê. Ve huve idgam fî lugati el ixfa vel idxal. Yani wa veşartin û meriv tişkî tê xendirê tişkî. Yuqalu yani ka yani mana wê lugî ev mana wê ya ew yani a sözlük anlamı. Ne var ya mana wê ya lugat ev. Yuqalu edgamtu licame el ferese. Min gemê xist hesp yani xist devê hesp. Edxeltu fi fihi ew fih devê wî ye. Cerebiye fem. Ne var ya işte ew fem ha. Fahu fuhu fihi. Meze wa dura da madam min xist devê wî. وأدغمت الثوب في الوعاء من جل خست فراقي جل جك. والإدغام إفعال. طب إدغام وزن أدغم يدغم إدغام. إفعال باب اكتمن عبارة كوفين كوفي ورد بيجن بيجن إدغام. والإدغام افتعال عبارات البصريين. بصري جد بيجن إدغام. بين أصلي إدتخامه اجتماع. أقل بطيك بضالة متى كان فرقت على ضالا أو زالا أو زالا قلبت تاء والضاء قلبت ماشي قلبت ضالا. عارف في الطابع أو أو توا قلبه بدالي أجمع قلبه تيك بدالي قلبت تاء ضالا. نوري ودغم كده. وقد ظن أن الادغام بالتشديد افتعال غير متعدي. جهات يزن كرين قلتنا ادغام وقتش أوي ادغام يعني افتعال به متعدية وهو سهو. جانا راست. نوري. قال في الصحاح يقال أدغمت الحرف إذا متعدية باب أكرمه وإدغمته باب افتعلت سوى متعدية على افتعلته. نوري. أفتشو خلاص إدغام لغته أبي زمان. وفي الاصطلاح الاصطلاح ذا هو أن تسكن الحرف الأول يجب أن تسكن الفجر. إسكان بكي دور سكان صادم بكي حرف أول من المتجانسين وتدرج في الحرف الثاني. حرف الدو هذا دخلت نحو مادة. فإن أصله مادة. حرف أول ساكن كده ضال أول وما دخل كده. أسكنت الضالة الأولى وأدرجت في الثانية. ساكن كده ضال أول وتدار كده أدوها وإنما أسكن الأول. شبا أول تي ساكن كرين وليتصل بالثاني. شو أصلا أنسان فبزقت من ساكن كرين إذ لو حرك لم يتصل به. حركة لي ببي نازل خه. شما نازل خه حصول الفاصل شنك فاصل هي أو فاصل شيء يعني شيء أروان ده هي هو الحركة وش حركة. فهمتي؟ والثاني لا يكون لا متحركا. آد دويا قال إلا حركة لي شما لأن ساكن كلمة لا يظهر نفسه فكيف يظهر غيره. چونکی ساکن وک بدیه نکاره خل پیا بگیره چا خلق یکی نیست بگیره. في قاصي قراءة الدواء حركة. ويسمى الحرف الأول من المتجانسين إذا أدغمته. تي ناظرين حرف أول وان هدي وكب وقتی كنت دغم كير تي قلت مدغمان اسم مفعول. تي دغم كرن اسم مفعول كي دغامك يا شو تو دغم كي أبو مدغم. يجي مدغم. ويسمى الحرف الثاني مدغما فيه يجي مدغما في أدوات قلت مدغم فيه. شمال إدغامك الأول فيه أنت أو تدغم فيه. والغرض من الإدغام التخفيف. طبعا غاية إدغام چه زمان زمان هذا تخفيفا. فإن التلفظ بالمثلين في غاية ثقل حسن. شو تلفظ بدحبي وكهف son derece گرانه. İnsan var حس يعني بدده بدده گرانه. لا يقال نايغوتن يعني بلا نايغوتن إن قوله أن يسكن الأول أو التبي ساكن كرن يا غير شامل نحو المدين وش المدين كبري مصدر مدك مصدر به. Çünkü fe inne asıl medüdün tavus sigari sakin ki aşko beri sakine. أصل مددنا والأول ساكن فلا يسكن أو شو ساكن لا ساكن كرن وقت تعريف إدغام إذا قلت يا ولد ساكن كي غير كذا به. جد برا فيا نيغوتن برا نيغوتن فيا كبر شما برا نيغوتن شما لا علتين فيه شما لا. çünkü لأننا نقول من بيجن إنه لما ذكر أن المتحرك يسكن عند إدغامه. وقت يكون حركة لي ساكن برجم إدغامه علم أن إبقاء الساكن بحاله بالطريق الأولى. Zaten hat fehmi ku a sakin bihali xwîne daha öncelikliye. Daha peştaye. Ne var? Yani eva bir harekeli ve bile sakin değil. Yoksa sakin zaten idgama sorun tüne. Newere. Ev çû. وذلك إدغام واجب. جا إدغام تي واجبي هي جائزي هي ممتنع هي. واجبية في الماضي والمضارع من الثلاثي المجرد مطلقة. ماضي مضارع ثلاثي مجرد مطلقة. ومن المزد فيه وجمز فيه من الأبواب التي يذكرها. وان باب كوي بيش. نوره هنگی باب هنه إدغام دوان هي هنگی إدغام دوان دا هنه. ما لم يتصل إذا ما جو إدغام واجب مثلا ماضي ومضارع ثلاثي مجرد مطلق ومزد فيه هنگی باب كوي بيش. نوره. Ew jî kînga vana dam di wacibe ma lem yettesil bihima wextê bi vana va nezerqe الضمائر البارزة المرفوعة المتحركة و ضمير بارز مرفوع متحرك. مثلا ماضي جمع منسى حتى نفس نتكلم عن غير. مددنا حتى مدد. بس دم دار عيدا يمددنا تمددنا. نوري. الأمر دا يمددنا وأنا بيدغام ممنوع. فإن اتصلت اگر وانا بيبزق ضمير بارزة مرفوع متحرك بيبزق ففي تفصيل يذكر تفصيل يوري نوري. بيجي ضمير بارزة مرفوع متحرك zaten وناب إدغام بيجي ممنوع. مفهوم؟ وعبر عما ذكرنا بقوليات تعبير كسيك مجو قلنا في نحو مادة يمدو بس واجبات درادة. المادة يمدو أعد يعد. نوري. إيه. وإن قد ينقد واعتد يعتد ظن واجب. ولما كان هنا أفعال يجب فيها الإدغام مثل المضاعف وتنكي فيها الهب إدغام ظن واجب عنه كان مضاعف وإن لم تكن من المضاعف ولو مضاعف نم ضعف جي ذكرها. جام ذكرها واجب استدراكا يعني بين ذلك يجب استدراك يعني استدراك يعني ذكر الشيء في غير محله لمناسبته. نجي مناسبته أوجد إدغام واجب لو ما قالش نم ضعف. نوري. لكنه خلطها. ذكرتي ama karıştırmış ki tevli kiriye. Tevli mudaafa kiriye. وكان الأولى أن يميزها. باش أبوان أيدي بقوتر. أوري. مثلا فقال جوا سود يسود باب أمني سوي ده ما يقوم فيها واجبه. شيء يعني مضاعفة نم مضاعفة ما يسود ده يقوم واجبه. أما نم مضاعفة مضاعف شو مجرد يسوي ده. أو هي عن في جزء واحدة. باب الإفعالي اسود يسود باب الإفعالي احمرار. اسود يسود يحمر يحمر يعني ها. وسواد يسود من باب الإفعيلالي إحمار يحمار وليس من المضاعف. هذا مضاعف لأن عينهما ولام ليس من جنس واحد نجي ساكنين فإن عينهما اللام الواو ولامهما التاء. فهمت واستعد يستعد صاد مضاعفه. أو قارش مش لكن مثلا ما دام كي وأنا مضاعف وأنا ايدي سكريبت كده. بس اي مضاعفه مثال يوم قدر هي وام بوتن يوم سيدا باينا هي مضاعفه. مثل قارش مش كده. باي اشتباه جات تساش مضاعفه. استعد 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 يستعد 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 يستخرجه. مضاعف باب الاستفعال. أبي مضاعف باب الاستفعال. يطمئن يطمئن أي سكن سكنة يعني سكون اطمئنان أو طمأنينة مصدري وليس من المضاعفتين. مضاعف فيا أو رباعية. نوري مضاعفة çünkü طمأنة مجرد طمأنة. يطمئن كفر فعل عن فعل أول لام فعل عن فعل صار يجي جزء واحد. عن فعل عن فعل صار. زي اللي عنه عينه والميم ولامه النون عينه ميمة ولامه يجي نونه نوري. ومن باب الإفعال كالإقشعرار أمشي إقشعرار تمام. كنا ملحقة لو ما جو بعصا أوينك نجو فارفلو عين لام فلا أو العين فلا لام فلا صاني نجو. كنا هو ملحقة. شو ملحقة بأوي. ملحقة برباعي مجدوبية نوري. رباعي حسابك لا تقولي عن عينه الميم واللام والنون لأن الفاء واللام الأولى والعين واللام الثانية ليس من جنس واحد. وري بوتا وشي كنا جاوي كنا نجم الحقة يعني وقت نجم الحقة بما ثلاثي. تمام؟ والله أستاذ وش بابي فعل لا لك الإخشار وش بابي فعل مش ملحق بفان بها ملحق بإشخاع إخشار وتماد يتماد مضاعف باب التفاعل. نوري. Em mudaaf e. Çimkî inşallah meddeyê. Medde tê zêde bîye û elîf zêde bîye. Newere? Ji bo wê tefaul e tebaut. فيجب في هذه الصور الادغام ادغام واجب الاجتماع المثلين يجب مثلهن مع عدم المانع من الادغام ما ادغام يجي تنه وكذا إذا لحقتها تاء التأنيث سيد خام واجب نحو مدت أعدت انقدت إلى آخرها. نوري. وكذا هذه الأفعال. عنوان فعل ما التي يجب فيها الإدغام إذا بنيت الفاعل. طالب إدغام ضد واجبه. وقت بنا فعل بنا يجب فيها الإدغام إذا بنيت مفعول. إدغام ضد واجب وقت بنا مفعول. ماضيا كان مضارع. نحو مدة. والأصل مديدة. مدت. نوري. والأصل مديدة. يمد والأصل يمدد. وكذا تمد وأمد ونمد. وكذا نظائره أي نظائر مدة يمد. مثلا كأعد يعد أعدد يعدد. نقد ينقد في طب يجبو لازمية. كان حرف جرك برها بجبو أو جي تشبه جبو بنا مشو جي تشبه لو ما في بيراتينه. اعتد يعتد به أوجد بلازمية. واستعد واستعد يستعد له أجبو لازمية لو. وتمود يتماد إذا تماد بنا مجهول طيب حرف دوج ما ياد باب تبع هذا بلا مجهول مثلا تكسيده. نوري يجي مثلا تبوعده. أبي أجلو مقوايد الفايد بوامل تمود يتماد. طيب خاصة كنا هج مستر خويا صورتنا ولا حرف مدى ثاني دخل. يتخاص ساكن على حده وكذلك الباقي ما يشبه فهذه هي الأبواب التي يدخل فيها الإدغام سواء باب الإدغام كبوان أحد. وما بقي إيه ماي فبعضه لم يجي منه المضاعف. قسمك زوم مضاعف شو ناطية. فهمت بقى؟ وبعضه جاء ولكن ليس إدغام إليه سبيل. يمكن مضاعفات ما إدغام شيء ناطي نحو مدد مثلا مدد باب فرحية. إدغام لم كده. شما چونکی بو اول اول بو او دالا کی خدا گرفتی اتتن کاری به ساکن کی اتکای ساکن کی دیشا دغم تیا پاشی دا. نكاري نوري. او تدي باب فرحي او بو اول مشدد بيه او خدا ا ساكن گرفتيه اتن کاری ساكن داخل مثلا يمدد يفرح في التفعيل. تمدد تكسر يتمدد أو شيء في التفاعل باب التكسر. وذلك السبب مثل لأن العين وهو الذي يدغم فيه أو عينك يدغم تذكرين متحرك أبدا. فرق إلى حركة ليبه نوري. لإدغام حرف آخر في حرف كده تلت هاتية دغم كده. نوري. فهو لا يدغم في حرف آخر. حرف كده لا يدغم كده. يمكن إشكال شوي ساكن. نابه. نوري. إيه. ممكن وفي نحو مهرن وفي نحو مدي يعني مثلا إدغام دو واجب واجب. وخد سبب بنوليها أي وكذلك إدغام واجب في كل مصدر مضاعف لم يقع بين حرفي التضعيف حرف فاصل. شقاد مصدر مضاعف بطريقة حد حرف التضعيف حرف فاصل تم إدغام دون واجب. ويكون ثاني متحرك طب جراودو حركة ليبه. وعقب نحو مدين بقول مصدر شمال دوها منجو مصدر. ودافع عن أنه ماض أو أم أنا مادة شكل ماضي جدبه. شكل أمري جدبه مدة جدبه. يقاسي قواد مادة مصدر بعصبي شو. وكذلك إدغام واجب إدغام واجب إذا اتصل بالفعل المضاعف ومشاكل. وقت بزرق الفعل المضاعف والبنزلي ألف الضميري ألف ضميري. هوري. مثلا مدا أو واوه مدو أو ياؤه تدياد ماضي داتونه الأمر ده هي مدي تمدينة. ضارع ده جاي نوري. سواء كان ماضيا فانا أو مضارع أو أمر. نوري خلاص بلا ماضي بس خو مقول مدا مدو صارت ياد ماضي داتونه مقول مضارع يا اشتدا هي ألف دي مثلا يا مداني يا مدونة ألف واو أو ياجي تمدينة. نوري. أمر مدا مدا مدو مدي. نوري. مجرد أو مزين فيه خاص بلا مجرد خاص بلا مزين فيه بن. مجهولا أو معلوم خاص بلا بلا مجهول بلا بلا مجهول أمر إذا نابت ماضي داد ضرع داد به. نوري. خاص بلا بلا معلوم. وإذا قال بالفعل وإذا إذا اتصل بالفعل به. ولم يقل بهذه الأفعال. شو فعل در بون فعل ماضي در باس يجي ضرع بون يا عامل. نوري. وذلك لأن ما قبل هذه الضمائر شما يدغم ضان دواجه شما قبل فان ضمير كي هو ثاني من المتجانسين ما قبل فان ضمير حرف دو حرف وكذا. يجب أن يكون متحركا واجبك حركة ليبه شما يعني لازم يتخاص ساكنين يتخاص ساكنين لازم؟ ني. أنا مدا مجبور دارت دو حركة ليبه وحينئذ بسيط دار دو غير حركة ليبه إن كان الأول ساكن ذاته يدرج. أو ساكن مثلا ديريكت تغمكي. Ve illa ku ne sakin ve yüksek ve teşkisan. Ve bê sakin û bê deqim kire. Mefhum? Fel elifu elif nehu mudda wextê ku em emrê bêjin. Ya medda wextê madî bêjin. Ya mudda fêla mudara fêla madî bîna meçhûl bêjin. Mesela fethil mîmî zaten mecbûr tu bêjî madiye biçaxî. Ew demmî dikarî bêjî madiye, dikarî bêjî emre. Ne were yani em tesniya wê jî mudde mudda muddu muddî mudda muddu. Mesela fêl fêl el madî fêla tesniya ji madiye ew emriya ji emrî. Wextê bîna meçhûl biha ya şey damê be. Wel waw nehu muddu meddu bi fethil mî zaten madiye. Muddu sa dwek madî be dwek bîna meçhûl be dwek emre be. Ew demî newarê me got feteya demî fil cemaatî zukûl wextê ku cem demî be fêla cam zeker min el madê û emir midû weliya nehu muddî ya mecbûr emir be zaten bi dem el mîmî ve huel emrul müennethî min temuddîne çêbiye فإن المحققين على أن هذه يا ضمير محقق من الية ضمير كالف يفعلاني وهو يفعلون وكوا وخالف من أخفش خفش قلت نا قلت وك حرفها قلت وك حرفها تمام لك ضمير قلت علامتي تاني سيوكاتي قلت فعلتها مستتر أنتيه خفش ولا قلت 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 في وكاتي على نشان تاني سي بعد طبعا وقلت فعلتها مستتر أنتيه وقس على هذا البواقي من المزيد في خلاص كسرفانا إيماج مزفية نوري ومن المضارع المضارع وغير ذلك وخير شيء أو شو؟ والضابط قرالوي أنه يجب إدغام واجبه في كل فعل تم فيه متجانسا. ودحبش جنسها بتوبوبن ولم يقف بينهم فاصل. أرون فاصل تبي واجبه. ويكون فعل متحركا أو دوش حركة. وأما نحو قول قطط شعركم يعني بوري وكريشك إذا شدت جعودته وكريشك بونا يتربى كريشك برجخ. وضبب البلد إذا كثر ضبابها. وقت ضباب وي تربفن تمام. ضباب قلت يجمع ضبين أو أو بين كفتار. نعم لا كفتار أو هي. شو مع الماروكي مثلا مع الماروكي مثلا مع الماروكي كتن كلام بيوتري هنا. تمام. انت مثلا جمعتنا هاي حالك صار هنا. لو كارنا مش جاهزة. يفكر يتغامي نوري بانا ورش معناتها نقول فشات بانا شخص. نوري. جي ابي اللي بيان الاصلي هاتنا جو بيانا اصلي. يعني بوا اصلي بانا افهم. نوري. يعني بوا اصلي وهاتنا ثابت كر. وظننوا في قوله مهلا أعاذل قد جربت من خلقي أني أجود لأقوامي وإن ظننوا محمول على الضرورة. إذا أفشي شو ضرورته؟ نقول يظنوا يعني هو دوس حركة ليا. أو الجالس ساكن بنا دغم كنا. أفشي بسكونها أو بيدغماتية بضرورته. والشعب الكثير ظنوا. إبر ظنوا بإثباته. نوري. يعني بإدغامه أي بخلوا. نوري. يعني معنى بخلوا. الشعر دبي مهلا يعني امهل مهلا يعني زمان بتاع. امهل مهلا. اعاذلو يعني يا عازلته يعني يا لو ما كاش بيرك را بيجي من هذا مرخم همزه ندايه اعازلو يعني اعازلته. لغة من ينتظر بيش اعازلو لغة من لا تبي اعازله. بل فتحية. يعني يا عازلته قد جربت من خلقي تجربتي أخلاقي منه أني أجود لأقوام أش قومارا قوم أخرى أويتكم جامعيتكم وإن ظننوا. أو بخيلتيج بكن أز جامعيتكم وإن ظننوا. نوري. گوتیە ظننوا جبابي أو جاتيه جبابي علمي علمي جاتيه جبابي دربه جاتيه ظنوا جاتيه بس من سكن آخر دعوانا الحمد لله رب العالمين.